اینجا میخواستیم آماده ساختن طعام‌های ملی را از سبزیجات‌های وطنی پیشنهاد نماییم و در مرکز ما محفل روزگارداری عمل میکند که به دختران مرکز ما همه هنرهای ملی را آموزنده ایستاده‌ایم و همه روزه تلقین میکنیم که هنرهای ملی را از خود کنند و همیشه برای زندگی شایسته آینده خود استفاده برند. خوراک‌های ملی که از اجدادان ما به میراث مانده است و ما باید امروز پاسدار کار اجدادان خویش باشیم، از نو خوراک‌های ملی را احیا کنیم، زیرا به سلامتی انسان بسیار منفعت آور می باشد و امروز ما از کدو یک خوراک آماده می کنیم و همه سبزیجات ها را با گوشت در یک جایگی داخل کدو جاگیر می کنیم و در داخل تنور آن را پخته پیشنهاد میکنیم. بسیار خوراک های گوناگون ملی را میدانیم، از خود کرده ایم، از مادر ما، از بیبی ما و امروز در محفل روزگارداری از آن چی میدانیم و آماده کرده میتوانیم به دختران مرکز می آموزانیم که بسیار منفعت آور است. علل خصوص یک خوراک داریم با گندم آماده کرده می شود، با گندم کوفته آماده کرده می شود که وی از روی شنیده های ما از عصر 11 تا این جانب آمده است. وی صرف ملی می باشد و با در داخلش غیر از گندم ما از گیاه های شفابخش استفاده می بریم. مثلا از خوراک نام یک گیاه هست، کاکوتی می اندازیم و دیگر کبودی ها رو همراه می کنیم که وی خوراک اساساً برای بیماری های قند، برای بیماری های پوست بسیار فایده آور است و برای بلند کردن ایمونیته آدم فایده می رساند. و غیر از این دیگر خوراک‌هایی که مثال از کدو ما اینجا یک نمودی خوراک را آماده میکنیم و از کدو بسیار چیزا را آماده کرده ممکن است. مثلا از کدو در ولایت سوخت مربا آماده میکنند و مربایی که در کدو بریده می شود در شکل تختچه و در یک طبق هموار چیده می شود. شکر را در تفتان کمی تفت داده می جوشانیم و همون کدوهای بریده من را در داخل همون می جوشانیم و یک رنگ کدو می براید و یک رنگ می شد که یک عجایب می شد. همون شکر می خورد کدو، بعد و بریده با کرد می خورند. بسیار چیزی عجایب است، غیر عادی. و از بایمجان را نیز هر گونه استفاده بردن ممکن است که هم به آرایش دسترخوان مفید باشد و هم یک طعم عجایبی دارد، لذت تکرار نشونده دارد که هیچ کس فکر نمی کند که از یک محصولات عادی اینقدر خوراک با مزه آماده کرده می شود. مثلا بایمجان رو در هر نمود آماده کرده ممکن است. اگر بایمجان رو درونش رو داخلش رو میگیریم و گوشت رو قیمه کرده همون داخلی که ما گرفتیم با گوشت همراه کرده در روغن میزیربانیم و با داخلی بایمجانی که ما خالی کردیم میگذاریم و از رویش همون پنیر رو از ترک تراشه گذرانده میریزیم و در تفتان پخته میگیریم. اینم بسیار چیزی با لذت میشود. و یک نمود دیگری که از بایمجان میکنیم، بایمجانی همون یک لخت را ما میبریم در شکل بریده میکنیم و به تخمی که لط زده شده است به تخم زده در روغن پخته میگیریم که یک نمود بسیار زیبا میگیرد و بسیار برای خوردن هم اشتها آور است. پیشترها در همه را در تنور میپختند و امروز در تفتان هم امکانیت پختن دارد و اگر در تنور ما همه را پخته باشیم بسیار لذتش فرق میکند. روند این کار همین است که کدو رو داخلش رو ما تازه میکنیم، سرش رو بریده یک مانند شکل سرپوش میکنیم و همین محصولات هایی که ما در اینجا دیده ایستاده اید یک به شکل یک رنگ ریزه میکنیم و یک مراتبه در دیگ میزیربانیم و داخل کدو جایگیر کرده سرپوشش رو میپوشیم، در تنور همراه میپزیم. اول محصولات ها رو ما ریزه میکنیم و آماده میکنیم برای در دیگ تفت دادن. بعدا کدو رو تازه میکنیم و آماده میسازیم برای به داخلش جای کردن محصولات ما. پی سعادت، همین گوشت رو شما ریزه کنید. حتی ما یک بریدگی گوشت رو ریزه میکنیم. گوشت رو در شکل چارکنجه ریزه میکنیم، نه اونقدر کلان و نه اونقدر خرد.
бегӯшт ҳам мешавад ва мо боре аз ин омода карда будем бо гӯшти гӯсфанде ки барвақт ва пухта монда будем, ҳамчун дар мо қавурдоқ мегӯянд ва ям бисёр бомазза мешавад. ҳатто бо устухонҳояш ва дар дохили агар каду калон бошад ҷойгир кардан мумкин аст ва бо маззааш дигар хел мешавад. маҳсулот бисёр намеравад барои ин, барои он ки вай бо хоҳиши таби дили мо гӯшта худомо истифода мебарем вобаста ба кадуе ки мо дорем ва аслан на он қадар ман имрӯз кадуи калонро интихоб кардам ва агар дар оила одам бисёр бошад кадуи калонтарро мо истифода мебарем вобаста ба ҳамин чанд нафаре ки мо ҳастам. мо имрӯз кадуи хурдро истифода бурдем, аллакай ина 10-12 нафар мерасад, барои он ки мо дохилаша аз дигар маҳсулотҳо пур мекунем. ин хӯроки мо дар ҳақиқат ягон хел намуди химикат надорад, сирф табиӣ аст барои одам. ҳамаи маҳсулотҳои ватании кишоварзони мо кишт мекунанду ҳосилғундорӣ мекунем ва имрӯз ки мавсими тирамоҳ ҳаст, ҳосилҳо ғундошта шудааст, ҳама чӣ дорем, бисёр фоидаовар аст ба саломатии инсон. ман фикр мекунам бояд ҳар як зани тоҷик ҳунари катбонугиро дошта бошанд ва воқеан дар рӯзгордории мо ҳамин ҳунармандии мо бисёр ба манфиат аст. зеро мегӯянд ки тарбия аз оила сарчашма мегирад. вақте ки мо дар хона ҳар ҳунарро мекунем, ҳар чиҳои миллиро мепазем, фарзандои мо аллакай онро дида дар худ мекунанд, меомӯзанд, аз хурдӣ омӯхта мешаванд чӣ кор кардан дар кор аст, чӣ пухтан дар кор аст барои зиндагӣ. ва агар ҳақиқати гапро гӯям, дар хона баъзеҳо мешавад ки аз пухта натавонистани хӯрок дар зиндагӣ мушкилиҳо ба дучор мешаванд ва байни ҳамдигар нофаҳмӣ байни хусуру хушдоману шавҳару арӯс ба миён меояд. агар ҳамин арӯсҳои мо, духтарҳои мо ҳамаи ҳунарҳоро дошта бошанду ҳамарӯза ҳар гуна хӯрокҳоро пухта пешкаши ҳамон аҳли хонавода кунанд, боз ин зиндагӣ боз рангинтар мешавад ва меҳру муҳаббат ба фикри ман зиёд мешавад дар хона. ба фикри ман ки мо ҳамамон бояд пазанда бошем, фарзандои худамон аз ҳама пештар ба ҳамин корҳо ҷалб кунем. беҳтар аст ки агар модар дар хонавода катбону бошаду ҳар чӣ пазад, ҳамин фарзандо ҳамон ба ҷалб карда мешаванд. ҳар боре ки хӯроки болаззата кӯдакон мехӯранд, майнаи ваҳо, фикри ваҳо ба ҳамин ҷойгир мешавад ва ба фикрам даст мекашанд аз интернету аз телефонбозию. хоҳиш пайдо мешавад ки ҳамин ба модарашон кӯмак расонанд, пухтани хӯрокҳоя аз худ кунанд ва дар оянда барои зиндагии худашон истифода баранд. хӯроки дӯстдоштаи оилаи мо пеш аз ҳама, агар ба хӯрокҳои якум гирем, дар минтақаи Зарафшон мегӯянд ки оши турш мегӯянд. яъне ки вай ҳам аз биринҷ омода карда мешавад ва ё ҳам аз угрои бурида омода карда мешавад ки ба вай илова мекунанд кокутӣ ва дигар гиёҳҳои шифобахш омода мекунанд. бисёр ин иштиҳоовар аст ки пеш аз дигар хӯрокҳо дар якум агар шахс вай истеъмол кунад, бо иштиҳо хӯроки дигарро чӣ мекунад, тановул мекунад. мо бештар хеле зиёд дӯст медорем, сиёалаф ҳамроҳ мекунем ба вай ва дигар ҳар намуде ки агар чӣ гиёҳҳое ки ҳаст, гиёҳҳои кӯҳӣ асосан дар водии Зарафшон аз кӯҳ чида оварда ҳам дар ду намуд ҳам хушк мекунанд, ҳам яъне ки мегӯем мариноват мекунанд. чӣ карда мемонанд, барои ҳамин зимистон хӯрокҳо мо истифода мебарем. дар тобистон дар вақти тар будани гиёҳҳоям бисёр лаззати дигар мебахшад. дар ҳақиқат ҳамин хел чиҳо ҳаст дар мо.
هر نمود خوراک داریم و یک خوراک غیر عادی هست که از همین اوگروی بریده آماده کرده می شود، یعنی که به اوگرو پلاو میگویند. ما خودمون چی خمیر میکنیم، اوگروی میبریم با دست ما و خشک میکنیم اوگرو رو. بعد از بریدن تنوک کرده خشک میکنیم. بعد اوگروی خشک کرده خودمون رو در دیگ تف میدهیم به روغن. دیگر محصولات ها رو به مانند آش تف داده در روغن، آش پلاو، همون اوگرویی که ما تف داده شده بودیم به مانند برنج میشوییم و دم میکنیم. بعد یک خوراک آماده میشود که هم بسیار غیر عادی هست، بسیار بولذت است. اگر در همون مورد اگر برنجش را پیشتر اندازید در تگش و چیش را اوگرویش را از بالایش اندازید، باید در یک جایگی می شود، هم برنج دار می شود هم اوگرو دار می شود. و یک نمود دیگر خوراک است و اوگرو پلاو خودش و چیزی دیگر است. اوش پلاو زیربگ میکردیم، برنج میدوختیم، برنج که کم تر شد اوگروی تفت دادگی میاندوختیم. بعد رنگ اوش پلاو دم میپرتفتیم و اوگرو پلاو میشد. اوگرو پلاو برنج دار میشد و هم برنج و هم مکرون، هم خیلی میکردیم. همین ترس تیار میکردیم همینجا. خیلی ما همه روزه همین دخترها برای به زندگیشون تیار شدن در همینجا. ما محفل داریم برای منتو پیچوندن، برای و توشبیره کردن، برای دخترها برای زندگی آیندهشون تیار میکنیم که آینده همین دخترها تیار شون و همین طعام‌های ملی یاد گرفته در زندگیشون استفاده برن. یاد گرفتنشون ما محفل داریم، دخترها یاد میتیم که آینده یاد گیرن. همه طرفا برای زمستون شکروب تیار کردن، شکروب تیار میکنیم، زیره بوی تیار میکنیم. ما با اینجا در روغن تف میتیم، ای بولوش سبزی ریزه میکنیم، چورکنجا ریزه میکنیم، روغن با تف میتیم، پیاز تف میتیم، بولوش با پمیدور میاندازیم، میجوشونیم، بانکوبا محکم میکنیم برای زمستون گذرونیم. برای که وای بقاوته میتونه زمستون که هوی هم خود گرفته به وای افقاتی تیار زمستون با میتونه که خوب استعمال کنن. وای بسیار خوش رو تیار کردن در کور که وای همون جوشونده بسیار خوش رو پزوندن در کور که وایش نموند که وایرون نشود. اگر خوش رو نپزد وایرون میشد، کم آدمو میکنن و برای جوشوندن و راهش دونستن و چی کردن خوش رو پزوندن در کار. اگر هوای خوش رو نپزونی اگر وایرون شود چی میشی؟ کسل میشی. بعد همه خیلی کدی هم در تنور اگر مونده پزید همه خیلی رنگی وقت میگیره، پختگی تیار در تنور که نون که پخته شدی کدیه که میمونی میپزد، میگیری میبری چورکنجا هوی هم استعمال میکنی، هوی هم در آدم فایده داره. سمبوسه میکنیم، منتو میکنیم، کدو بیریون همه روغن هم میدوزی، کدوی مایده می چورکنجا کوبیک میکنیم، تف میتی روغن با میگیری تیار. با میشه که کدوی با کارتشکا تفتی، کدوی کارتشکا قطعی تفت دادن موقعی کارتشکا قطعی تفت دادی روغن پیاز انداخته به کدوی کارتشکا بیرون میکنی. کدوی خودش توقع هم روغن قطعی تفت میتی. ما یک نمود توردونه میکنیم در همین نوحه خودمون که من دیدگی نیستم. نوحه وای همین روغن می اندازیم، در روغن ارد می اندازیم، ارد تف میتیم و بعد وای بس قیمق می اندازیم، هوای می بریده میشه، رنگ حولوی بریدگی بری. بعد همون خمیر زواله میگیریم، تنوک میکنیم و هوای تنوک میکنیم گشته در وای با رنگ زواله چوی مایده چد و که همون حولوی که دوای تنوک کنیم با ایبولوش یک دیگه تنوک میکنیم. بعد گیردش خوش رو کردن میپیچونیم در دیگ برده و کم ترک روغن میاندازیم و بعد میپزیم. این طرفش میپزیم که سرخ شد، با این طرفش میگردونیم. و که تیار شد میگیریم. بعد همین چکه جرغوت قطی همین نون گرم اکک میشد، همی هم یک نمودی تاوم در جرغوت تر کردن میخوریم. نام همین تاوم توردونه ده، توردونه. ما در تقویم همین روزگارداری خود ما یک خوراک‌های غیر عادی، شاید غیر عادی باشد برای بعضی نفرها استفاده میبریم. مثلا خمیر میکنیم با آب و نمک و
شکل تونوک میکشاییم تونوکچه میشود. دو طرفش رو در تفتان پخته میگیریم، در دیگ یعنی که با روغنی کم پخته میگیریم و میشود که به داخل همون با پیاز با قیمه گوشت اضافه کرده شود و خودش رو هم تویم اگر پخته گیریم بعداً کشاده هم به داخلش همون پیاز یا گوشت یا یگان محصولاتی که در روغن قیماق هم اضافه کنیم می شود. بسیار این میدونید وقتی که همین خوراک میخورن باور کنید اگر دوست میدارن خانمانگی ها همین پگاهی بخوردن و یعنی صبحانه به دوست میدارن اگر همین صبحانه به همین خوراک خورده روان نصفی روزی گشنه نمیمونن، دلشان گرسنه نمیشه. بسیار چیزی با قوت است. ما همه محصولات هایی که حاضر ریزه کردیم حاضر در تفتان تفت میدهیم و تنها کبودی رو در بالای وقتی که محصولات های پخته شده من رو ما به داخل کدو میگذاریم و کبودی از روی همان میمونیم. بلغاری هم بسیار با لذت میکند و بعض هم میشود که امروز ما از آن استفاده نمیبریم، نبرده استاده قلمخوری تند رو هم استفاده میبریم که نابریده به داخلش میمونیم. بسیار بویش خوشرو میشد خوراک مایه و بعض هم میشد که بعضی نفرها خوراکی وی نمیخورن تند استعمال نمیکنند. از همین سبب ما امروز تصمیم گرفتیم که از قلمخوری تند استفاده نبریم و هرچی که اگر خواستیم اگر خواهیم ما به داخل همین لبلبو رو هم همراه کرده میتوانیم. چی که اگر دل ما خواهد به داخل همین همراه کرده میتوانیم. وقتی که ما لبلبو رو همراه میکنیم به داخل کدو نه با بسیار مزهش غیر عادی میشود. شاید به فکرم نمیدونم یگان نفر من کردگیشون نمیدونم لیکن ما میکنیم همین کاره. ما در همه خوراکمو پمیدار استفاده میبریم. من راستی از پمیداری که پخته و یا همچون وی آماده کرده می شود تمت از وی سیاه از تمت کوچه استفاده نمیبریم. خودمون یا تمت در خانه آماده میکنیم و یا از پمیدار زنده همیشه استفاده میبریم. خیلی امروزها در بازارها همیشه در موسم زمستان نیست همین محصولات ها هستند. گرمخانه ها تشکیل کرده شده است. خوشبختانه با تشبث و دستگیری اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان صاحبکاران بسیار دستگیری یافتند، کشاورزان بسیار دستگیری یافتند و امروز در فصل زمستان نیز ما یگان چی تنقیصی نمیکشیم. همه چی که لازم است در بازارها هست. غیر از لبلبو ما در داخل کدو میتوانیم در داخل خوراک های یکمی که ما میپزیم ترب رو هم استفاده بریم. اگر شما شنیده باشید در مستابه هم اینچنین ما ترب ریزه کرده میپزیم در داخلش. میشود که در چیم در این کدو ترب رو هم مانده باشه. اینش بعضا کودکا زیاد دوست نمیدارند اما برای اونکه ترب برای شمال خوری بسیار منفعت آور است. بسیار خوب میشود که ما از همان هم استفاده بریم در این خوراک ما میتوانیم به جای کدو از کرم نیز استفاده برده باشیم. همین داخل کرم رو کوفته گرفته خالی میکنیم از بالایش کمتر بریده رنگ سرپوش. بعد همین محصولات هایی که ما چی اینجا داریم همین چی رو در تفتان باره کمی تفت داده به داخل کرم می اندازیم و آن را در اگر در بوق پزیم با بهتر میشد. اگر در کاغذ فلک پیچانیده آن را هم در تنور مونیم هم می شود و در تفتان گذاریم هم بسیار خوراکی با لذت غیر عادی می شود. کدو رو در بوق پختن ممکن نیست اما کرم پختن ممکن است. برای آنکه پوست کدو بسیار سخت است این مشکل می شود. پختنش مشکل می شود و لذتش گم می کند راستی نمی شود. اگر کرم ما در چی پزیم بسیار خوب می شود. بعضی حالت ها هستند که در همین کدو همین پمیدار رو کم استفاده می برند ولی من در کدو پمیدار رو بیشتر استفاده می برم. برای من همین خیلی مزه با پمیدار آمیخته یک کدو با دیگر محصولات باشد بسیار همینش پسند است. اگر یک چیز را مشاهده کرده باشید حاضر شما من در مورد ریزه کردن پمیدار از تختچه استفاده نبردم.
барои он ки помидор бисёр сероб аст, агар ман дар тахтача помидорро реза кунам, ҳамон обаш меравад. беҳтар аст ки бо дастам помидорро реза кунам. ҳама хелаш барои ман писанд аст. ман чунин истифода мебарам, ҳами хел дар хонамам ҳами хел аст. апаи сода ҳами маҳсулотҳоро мебаред. аввал гӯштро ба равған меандозед, бисёр сурх мекунед, баъд аз болояш сабзи шалғамро меандозед, бо охир он картошка, баъд помидору болгарӣ меандозед, тафт метаед. то бирён шудани маҳсулот мо кадуро омода месозем ва нозукии кор дар он аст ки барои ҳамин буридани каду ҳам инам як санъати дигар дорад ки каду аз ҳисобе ки сахт аст, буриданаш камтар мушкил аст. бояд ки сарпӯш шавад. барои ҳамин мо кӯшиш мекунем оҳиста оҳиста. агар ки натавонам бо шавҳарама, бародарама, ягон нафари дигаре мегӯям ки ҳамин кадуро бурида диҳед. барои ин хӯрок кадуи гирд беҳтар аст. агар дар ҳамон кадуи дарозашро ҳам агар мо истифода барем, вай бо дигар чиз мешавад. вай кадуро низ аз ҷои ҳамон дарозиш мебурем ва дохили кадуро холӣ мекунем. баъд вайро ҳам истифода бурда мешавад. аммо вай ба фикри ман барои самбоса вай каду беҳтар аст. маззаи вай дигар хел мешавад, маззаи ин дигар хел мешавад. зирбаки карда мо даруни кадуба меандозем, баъд ош карда мешавад. угропалавам дар дохили каду карда мешавад. бисёр хӯрокҳои ғайриоддӣ мешавад. вақти хӯрдан ҳамин кадуро ҳам хӯрда мешавад, бурида бурида як шакли аҷоиб мегирад. омода мекунем, мебинед. тухмашро ҳам намепартоем. имрӯз тухмашро ҳам хушк мекунем ва тухми каду барои тоза кардани узвҳои ҳозима барои рӯда бисёр фоидаовар аст ки дар илми тиб ҳам ҳамина мегӯянд ва падару модарои моям, бибиҳои моям ҳамин чиза боро таъкид мекарданд.
ما وقتی که از کدو در خانه ما خوراک میپختیم و تا هنوز همون انعی که در خانواده ما از روز اول بود، مثلا همین تخم کدو را خشک میکردیم و بعضا میشد که در تفتون همون تفت داده میخوردیم، بعضا همین هم تو تفت ندادگیشه خشک کردگیشه میخوردیم. مادرم بسیار زنی هنرمند بودن. من همه چی آماده میکنم پیش از همه از مادرم آموختم. بعد وقتی که آیله دار شدم پشتومنم هم بسیار زنی خوب و مهربان و بسیار هنرمند هستند در آماده کردن هر گونه خوراک و به ما توصیه میدهند، کمک میکنند و راستی باری هم یگان خوراک من پخته باری هم شکایت نشنیدم یا یگان سخنی ناسزای نگفتند. به فکرم خوراکای پخته پسند بود به اهل خانواده و با کوشش میکردم همین خوراکایی که از منطقه زرافشان من آموختم، خوراکای زرافشانی را نه همشه از خشتومنم من آموختگی هستم و امروز هم خشتومنم به ما بسیار همچون راستی گپ بزنم مربی روزگار هستند. کدوی ما آماده شد، داخلش محصولات هایی که ما حاضر باندیم به داخل همون کدو جایگیر میکنیم. محصولاتی که آماده کردیم نمک انداخته ایم و به داخل کدو کمی نمک می انزیم و محصولاتی که ما آماده کرده ایم به داخل کدو وارد میکنیم. شلغم را باید در همه خوراک یا تفتیم یا با آبی جوشانده شده یک بار شسته شود، زیرا که یعنی که بوی خامی شلغم میماند. برای همین شلغم تفت دادن بسیار کار خوب است و ما تا حد امکان به داخل کدو محصولاتمان را انداختیم و با چمچه جایگیر میکنیم به داخل کدو. حالا ما انتخاب کردیم کدوی خرد را. اگر کدوی ما کلانتر باشد ما میتوانیم به داخل کدو یک لیمون همراه کرده باشیم. با لیمون هم خوردن خوراک ها بسیار عجایب است. بوی خوراک دیگر می شود، هم طعمش دیگر می شود. شکل ریزه کنی هم یک بوی خود را دارد، قاعده های خود را دارد. اگر 4 کنجه ریزه کنیم و مزهش دیگر خیلی می شود. اگر درازک ریزه کنی دیگر شکل کتی، همه چی مزهش دیگر خیلی می شود. قاشقم مایدگی می کند. کمتر خیالم گوشتش اندازم. ما اکنون سیر پیاز را برای این می گذاریم و 2 دانه برگ لوراوی میمونه و از همین کبودی میمونه و باید روی آن پوشیده شود. کدو من را به کاغذ مخصوصی نقره رنگ میپیچونیم. کاغذ مخصوصی است که در آشپزخانه ها استفاده میبرند و کدوی ما آماده شد و این رو ما به حالا روی آتش میگذاریم و در مدت 40-50 دقیقه آماده میشود. خوراک ما آماده است. میکشویم.